ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ، يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا. ولد الحبيب وخده متورد، والنور من وجناته يتوقد. ولد الذي له لاه ما ذكر النقى، كلا ولا كان المحسب يقصد. سلام على خير الأنام وسيدي حبيب إله العالمين محمد. جبريل نادى في منصة حسنه، هذا مليح الكون هذا أحمد. هذا الذي جاءت إليه دوحة، والدب حقا قال أنت محمد. سلام على خير الأنام وسيدي حبيب إله العالمين محمد. هذا إمام المرسلين حقيقة، لا شك في هذا الحديث موحد. لم يأت في أولاد آدم مثله، في من مضى هذا حديث مسند. سلام على خير الأنام وسيدي حبيب إله العالمين محمد. اللهم
أسرها ولد الحبيب ومثله لا يولد بشير نذير هاشمي مكرم عطوف رحيم من يسمى بأحمد سلام على خير الأنام وسيدي حبيب إله العالمين محمد اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي اما بعد فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهد قلبه والله بكل شيء عليم وأطيعوا الله وأطيعوا الرسول فإن توليتم فإنما على رسولنا البلاغ المبين الله لا إله إلا هو وعلى الله فليتوكل المؤمنون يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروهم وإن تعفوا وتصفحوا وتغفروا فإن الله غفور رحيم إنما أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم فاتقوا الله ما استطعتم واسمعوا وأطيعوا خيرا لأنفسكم ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون إن تقرضوا الله
فردا حسنا يضاعفه لكم ويغفر لكم والله شكور حليم. عالم الغيب والشهادة العزيز الحكيم. أي غلام حضرتي چشم عبرات وا کنو دی حال خیش. چشم عبرات وا کنو دی حال خیش. در جہاں اپنو چنا گشتی ذلیل. در جہاں اپنو چنا گشتی ذلیل. اے خوشا دانی راز خیش. اے خوشا وقت کے دانی راز خیش. باز بنشینی بران تخت جلیل. باز بنشینی بران تخت جلیل. بزرگان محترم و برادران عزیز، مروچی منشم خدمتہ سورہ تغابن یا پورے رکوع تلاوت کو اگرچہ ای رکوع توبہ بظاہر مختلف مضمون آیات انت، لیکن ای دراہی آیتانی توبہ یک چیزی ہنچی موجود ہیں کہ تمامی آیتانی جمع کنو کو جامع ہیں، اور ہمشی وجہ منی تمامی رکوع آیت کے اصل تلاوت کو تنت. نیہما جامعی چیز کو جامع کہ تمامی آیت تانی یک مرکز سر جمع کنو کی چیزی، اور در حقیقت مرچگی بیان منی مضمون بھی ہمیشہ. تو آج جامعی چیزش کہ اللہ تبارک و تعالیٰ پورے رکوع تو کا تمامی رکوع تو کا پروردگار ذوالجلالہ موانع طریق بیان کو تھا. موانع طریق، لفظ موانع بھی عربی لفظ، طریق بھی عربی لفظ،
طریقہ چی طریق معنی راہ کشک یعنی ہما کشک اور ہما راہ کہ بندہارا خدا تک بات رسینی کہ اگر آ کشک سرا اور آ راہ سرا بندہ برو تو سیدھا روٹ ہوتی پروردگار گوما ملاقات کنتے موانع جمعی مانع مانع گشا ہر ہما چیزا کے مردمارا رو روکوں کے بازداروں کے تو موانع طریق مانا اشی کہ ادا اللہ تبارک و تعالی ای رکوع توکا ہما چیزانی ذکر فرمائن تا کہ آ چیز مردمارا رکاوٹا از اللہ کش کے سرا روگ آ کجام رکاوٹا آ کجام مانیان کہ بندہانا نئے لنتے کہ بندہ کیا ستے خدا ہے کش کے سرا تچکا تچک پرو بلکہ آئیا رہی ہے ای نعمت آنے مگر روکان کننتے تو ہمائی یہ پورے تفصیل پروردگار ذوالجلالہ ای رکوع تو کا بیان فرمائیں تا اور پدا صرف پروردگار ذوالجلالہ ہمیں موانع اور رکاوٹ صرف بیان نہ کتگا کہ کجام کجام چیز بندہ آ رہا چا خدا ہے کش کے سر روگا روکن صرف ہمیں چیزیں بیان نہ کتگا بلکہ اشیے ازالہ اور دور کنگے واسطہ اللہ علاج بھی سوچ داتا درمان بھی سوچ داتا کہ اگر کسیتوں کا ای مرض موجود بھی کہ آ خدا کشکا چی دور پشکفتا تو آوتی ہمیں مرض علاج چون بکنتے تاکہ ای مرض اشی برو اور آ پدا کش کے سر خدا کا بہتی تو ای علاج بھی پروردگار ای آیت تہا سوچ داتا اور یہ اللہ تبارک و تعالی سنت طریقیں ہمیشہ معاصی اور گناہانا بیان کنت اور پدا آئیے علاجانا بھی سوج دن حکیم صرف تی بیماری اگر بگی جی حکیم ہمائیں کہ بیماری علاجہ بھی بزان صرف مرض درگی جگ کے استے کافی نہیں تاوقتے کہ ہما مرض علاجہ تجویز مکنتے تو اللہ رب العزت جل جلالہ عم نوالہ میں گشمے امراض اور بیماریاں نہ بھی بیان کرتے ہیں اور پدا آیانی دور کرنے کے واسطہ علاج اور نسخہ بھی تجویز کرتے ہیں کہ تاکہ ماں روحانی مرض آنچی شفا یاب دے دیں نیشمے ذہن تو کا گویائی حبر جاگزین بھی کہ مرچی کی شپے منی مضمون کو جام اور مرچی منچی بیان کرنے بھی ہوتا مضمون دراصل ایک قدر دراجے مضمون وسیعی مضمون کہ آئیے واسطہ اگر ہر ایک چیزی تفصیل تو کا مردم برو تو آئیے واسطہ ایک مزن طویلیں اور دراجے وقتی یہ ضرورت ہے لیکن آئیے خلاصہ مارا کشک لوٹی آئیشی کہ اگرچہ خدا راہ چی خدا کشکا چی روکو کی چیز باز کہ مردمارا خدا کشکا چی دور دارنتے لیکن ای درستانی انڈال اور پایا کے استے دو چیزاں درستانی انڈال اور درستانی پایا اور بنیاد کے استے تمامی فہرست دو چیزاں کہ ہمیں دوئی چیز کے استے دراصلا رکاوٹ آن پروردگار ذوالجلال کش کے سر روگ یکی حالت خوشی اور نعمت دومی حالت غم اور رنج انسان سرا ای دوئی حالتاں چی یک نہ یک حالتی ہمیشہ کہتے یا انسان خوشحالی تو کہیں
یا انسان بدحالیے تو کہیں یا انسان خوشیے تو کہیں یا انسان رنج و غمے تو کہیں یا انسان آسودہ حالے یا سوہتے نانے ضرور چری دوئے حالتا چی انسان در نے تو اللہ رب العزت بیان کرنے گئے کہ یہ دوئے حالت انسان آرا چا خدا کشکا چی دور دارو کا لیکن مطلقاً خوشی اور مطلقاً غم مردمارا نرو کی چا خدا یاد آچی چا خدا ذکر آچی چا خداوند ذوالجلال کشک سر روگ آچی لیکن یہ ہما وادی خدا کشکا چی روکوک بینتی ہمیں غم اور ہمیں خوشی وقتی کے غم اور خوشی چوتی حد آچی زیادہ تھی حدا چی کہ گیش خوشی بے حدا چی گیش غم سرا بکپی گڑا آو آدی انسان کی استے چا خدا ہے کشکا چی ہٹی چا خدا ہے راہ چی ہٹی چا خدا ہے گویا کہ نیمگا توجہ کنگا چی ہٹی تے انسان دور کرے پرچے کے دراصل اصلی چیز کے مارا شمارا پروردگار ذوالجلال دنیا ہے تو کا کہ دیم داتا با ہمیں غرض واسطہ کہ اے منی بندہ تو منی گوما مشغول بے بے ہر وقت منی یاد تو کا بے بے منی فکر تو کا بے بے منی خیال تو کا بے بے اور شغل ما اللہ خدا گوما مشغول بیگ ہما چیزیں کہ تمام شریعت مدار ہمشی سر شریعت آ رہا پچکا بچار تو شریعت کے ہستے صرف ہم ہی چیز آ رہا بیان کرنے گئے کہ اے انسان تو خدا نے مگر دلگوش بکا مشغول با اللہ بے بے خدا یا چی غافل مگر اگر طریقت رائیں تو بھی ہمیں سوچنا اگر شریعت رائیں تو بھی ہمیں سوچنا شریعت اور طریقت راہ یک کی جدا نہیں عالمانی راہ اور صوفیانی راہ یک کی جدا نہیں ہمیں بسمت کہ شریعت یک مزنی چیزیں اور طریقت ہمیں مزنی چیزیں یک عضوی یک آزائی یک ٹکری لیکن جاہلانی خیال ہمیشہ کہ شریعت راہ جدائیں اور طریقت راہ جدائیں حالانکہ جاہل غلط ہو سم اور پدا اشانی عجیبی حبر جاہلانی دپا اے درکے کہ ہر چیزے کی شریعت تو کا حراما آ میں صوفیانی ورا اور طریقت تو کا حلال و جائز ہوں کاش کہ یہ جاہلہ اگر گندے اشی برعکس بگوشتے انتیں تو انگا مناسبہ کہ بعض انچی چیز کے شریعت اب مباہ کتگا لیکن طریقتہ آیا انچی بھی پرہیز کرنے کے حکم داتا اے ڈولا بگوشتے انتیں انگا گہترا چھ جائے کہ یہ بگوشا کہ شریعتہ حرام کتا اور طریقت گوشی حلال ہے ہمیں وجہی زانا نشے کرنے گا یہ پرواہ ندارن تھا سمجھن تھی کہ میں طریقے تو کا نشہ جائز شریعت ابلی حرام کو تھا لیکن میں گورا جائز ہے حالانکہ یہ بالکل غلط ہے یا لاتی مردم کے صوفیانی لباس گورا کنتے اور ظاہرہ وطا صوفی قرار دا لیکن نماز نزدیکا نرو اور گشی کے نماز میں صرف فرض نہیں حالانکہ شریعت تو کا ترک صلات حرام اور حضرات صوفیاء کرام کے ہستے آ تو نماز ایک قدر پابندا کہ فرض تو فرض نفلہ نہ بھی قضا نہ کرنا ہوتا یہ نماز مان ہمیں پیما شریعت گشرے کہ وتی نظر حفاظت دکھا نامحرم جنے آدمانہ مچار اور حسین و خوبصورتی بچکانی نہیں مگا بھی توجہ مکان ممکنی تو لغزش پڑے حرام ہی لیکن یہ جاہل صوفی چے کشا کہ اشانی چارگا چے
مارا خدا یاد کہتے ہیں, حسینی چیزا رماچارے مارا خدا یاد کہتے ہیں. شیخ سعدی علیہ رحمہ بقرات حکایت بیان کتا فرمائے نیتے کہ بقرات یک روچی رود آیا دتی یک مردیا ہید اثر کتا بے اختیار جس کو کہ ای مردہ رچی بھی تا کہ ای درویش اور ای صوفی چو ای ڈولا ہیدہ سر کتا اور بے اختیار بے خودیں مردم آنگو کہ ای مزن بزرگی ولی ہے یک حسینی اور خوبصورتی بچ کے آرا چارے تگے بس آئی وجہ چی اشیا ہیدہ سر کتا اور ای بچ کے حسن تو کا اشیا را خدا خدرت جلوہ نظر آتا. بقرات کندگا لیں گے اور وشتے کہ آیا اے شخص آ رہا یہ تمامی دنیا ہے تو کا صرف ہمیں حسینی بچ کے تو کا خدا قدرت گندگت خدا وتی قدرت نشانی صرف ہمیں حسینی بچ کے تو کا پیدا کرتا یہ بلا ہی دنیا ہے تو کا دگی ہچ نہیں سے آخر کسانی معصوم چکانا مردم بیچاری خدا ہارا پرچی یاد نہ کر یہ بیچاری کسانی چکی جبہ مشیر میں چگئیں جبہ ما اللہ اشیاء را پیدا کتا چی نمونہ اشیاء پرورش کنگئیں ادا چی زانا اللہ قدرت گندگ ہے. تو عزیزان محترم قرآن مجید آرہ تو کچھ بکا بیچار اللہ تعالیٰ فرمائنی افلا ینظرون الی الابل کیف خلقت. اللہ تعالیٰ فرمائنی آیا شما نظر نہ چارے تا نظر نہ کنے یہ اشترانی نے مگا کہ بیچارے منے اللہ اشتر وطی چونے کاریگری گوما پیدا کتگن اشترار بیچار اللہ قدرت ترار گندک کہتے ہیں جبل کوانا بیچار ترار اللہ قدرت گندک کہتے ہیں آسمانا بیچار کی بھی دی کیا پروردگارا اشتارے تا ترار اللہ قدرت گندک کہتے ہیں بلائیں زمین فرشا را بچار کی اللہ چون چیر گیتا ترائشی قدرت گندک کہتی اللہ ہے. تو بچار اللہ تعالی قرآن تو کا ہی گوش گئی کہ افلا ینظرون الی الابل اللہ گوش گئی کہ ابلا را بچار ہشترا را بچار اللہ قرآن تو کا ہی نگوشتا افلا ینظرون الی الامارد کیف خلقو جو نگوشتا اللہ تعالیٰ کی بیریش بروتی بچکانا بچارے کہ منی قدرت شمارا ہو دا گندکے چون نگوشتا اللہ. تو خلاصہ کلام یہ بھی کہ شریعت اور طریقت تو کا وطم و تنافی اور ضد نیستی بلکہ شریعت کی استی شر ہی ہمیں اللہ ہے ذات تو کا مشغول بے کے تشریح ہے کہ تو چرنگا وہ تی زندگی ابھی گوازین ہے کہ تی سجی زندگی کے استے خدا یاد ہے تو کا بھی گوشی خدا یاد مزن دولت ہے مزن دولت ہے. فرمائنی یاد او سرمایہ ہے ایمان بواد یاد او سرمایہ ہے ایمان بواد ہر گدا از یاد او سلطان بواد اللہ یاد مزن دولت مزن بن مالے اگر تو فقیر بے بے محتاج بے بے چنڈی نان بھی طرح مرسی لیکن اگر اللہ یاد دولت دلے تو کہیں طرح رما بادشاہ گوشی طرح گدا نہ گوشی یاد او سرمایہ ہے ایمان بواد یاد او سرمایہ ہے ایمان بواد ہر گدا از یاد او سلطان بواد پس بزرگی ہست اندر یاد او پس بزرگی ہست اندر یاد او یاد او کن یاد او کن یاد او. تو عزیزان محترم چونکہ اے مید و شمع دل کے پروردگار ذوالجلالہ بنائیں تا تو اے دل کے ہستی اشیے تو کا دو چیز جاگا نہ کہا یک چیز ہی کہ ان چونکہ فلسفیانی قولیں گشنتے ان نفس لا تتوجہ الی شیئین فی آن واحد فلسفیانی قولیں کہ دل کی استے
یکی وقت تو کا یکی ٹیم تو کا یکی ساعت تو کا دو چیزیں نے مگر توجہ نہ کنتے یک نیمی کی متوجہ بیتے یک نیمی کی خیال کنتے دو نیمی کا خیال نبی دو نیمی کا خیال بیتے دو نیمی کے خیال بیت نہ کا یک نیمی کی خیال بیتے تو عزیز محترم دراصل ادا یک چیز میں شمار سمجھائے نا کہ لاتے مردم گشا ماں نماز وان گئی لیکن نماز تو کا میں دل دگی نہیں مگی رو خیال دگی نہیں مگی رو وسوسہ دگی نہیں مگی رو تو دراصل خبر اشی کہ ماں نماز ہمیں نمونے وانی کہ میں دل نماز تو کا نہیں اگر دل نماز تو کا بھی دگی ڈننے وسوسہ بالکل نہیں آئے نا ماں ہمارا ریکارڈ پیما چیزی کی یاد کو تو آنا نہیں رہی خیال آنے مگا نہیں میں حدیث تو کا آتا کہ مقبلن علیہ ماں بے وجہ ہی یک مردوں میں دو رکعت کو آنی اور آئیے توجہ اور خیال ہما نماز ہی نہیں مگا بھی نہ کہ ڈرنا بھی بھی نی رکعت رکعت چیا رہے اوشا رکعت تو کا نماز دو رکعت حضور فرمان کو کہ پوانی تو رکعت چیے نامی رکعت نامی تکبیر تحریمہ سبحانک اللہم قرات اور قرآن آیات رکوع تسبیح تحلیل درستانی نامی رکعت درستانی نامی رکعت تو مقصد اسے کہ اللہ تبارک و تعالی نعمت کا پورا توجہ نماز تو کا بھی بیتی نی نماز تو کا وسوسہ مجالے کے بہتے حقیقت اسی کے ہر مرد دنیا رہا کہ اللہ تبارک و تعالی دل چم آیا نی روشن کتگا تو آیا نا ہر حالت یہ تو کا خدا گندک کہتے اگر نماز تو کا آیا یا غیر نماز تو کا آیا تو متوجہ با پروردگار بہنتے دیکھی نہیں مگا متوجہ نہ بن ہم چونکہ یہ عارف ہی گوشی ہر چی بین اندر جہاں غیر تو نیست اے پروردگار ذوالجلال ہر نعمت کے من دنیا ہے تو کا نظر شانک بیان ہر چیز زیارہ کے من ہے اے اللہ من ہے تی عاجزی بندہ ہر نعمت کے نظر شانک بیان چارا خدا وندہ منارا چتو بغیر دیئے ہچکن دگنے ہر چی بین اندر جہاں غیر تو نیست ہر چی بین اندر جہاں غیر تو نیست یا تو یا ہوئے تو یا بوئے تو یا تو یا ہوئے تو یا بوئے تو یا تی وتی جندیں یا تی خصلت و عادتہ یا تی خوشبوئے پیدا گی پروردگار اس کو دردیں تو نماز تو کا وسوسہ کے مردم آرہ بیتے تو بائدے مردم ذکر طرف متوجہ بھی اللہ ہے تسبیح تو کا متوجہ بھی تو خود بخود گویا کے ختم کی حضرت مولانا محمد یعقوب رحمت اللہ تعالی علیہ فرمائنی تے کہ شما نماز تو کا اگر تسبیح وانے یا قرات وانے تو پہ یاد موانے بلکہ پہ ارادہ وانے یاد اسی کے رٹتگی نہ وانے تو تی توجہ ادا نبی ارادے کو موانے تو تی توجہ ہم ادا الحمد وانے گا چی پیسر ارادہ بکا کہ ماں الحمد وانا للہ وانے گا چی پیسر بکش ارادہ بکا کہ ماں للہ وانا نی وانے رب العالمین بکش گا چی پیسر ارادہ بکا کہ ماں رب العالمین وانا تو تی پورے ہی نماز کی اس تی نماز جند خیال تو کا گزیتی تھی کہ وسوسہ نہیں تو کا نہ گزیتی فرمائنی تھی کہ میں مولانا فرمائنی کہ میں کچھ میں یاد نماز وانے کے معنی ہمیشہ کہ گڑیالیا تو چابی دا گڑیالیا را چابی دا ہفتی کی تک ہی گڑیال بچسر وچھ کر دی گڑ رو بند نبی تو معاوضہ ہما گڑیالے کے مارا چابی دا تیش بس مہر باد قائم نندین و نشتین و تیادی و رکوعی سجدیں وانے ارادہ اور خیال مارا نیستی تو میں ای نماز آ رہا ہچ اثر نیستی ہچ روح مانی میں نماز محظم آئے رجتگی نماز باید اسی علاج ہمیشہ کہ نماز پئی ارادے گو موانک بھی یاد گو موانک بھی تھی تو بچار وسوسہ ختم بھیا کہ نبی بہرحال عزیزان محترم
حقیقت شرک کے معشوما کاہل سست سستی میں اکشم وجود تو کا ہمیں چو جابودی نے کہ مار اے تحمل نکا کہ ما ہر ایک حرفی ادا کا نگا چھے پیسر ہما عرف وانگے یا بری ارادہ بکنے بس رٹانی دیں تو میں گوشم سستی ہما واجد علی شاہ نواب چوکی دارانی سستی ہیں واجد علی شاہ نواب چوکی دار دو ہستے تا سستے کاہے لیتا واجد علی شاہ نواب ہی آئی دو چوکی دار وہ تی لوگ دفع داشتگا کہ شما ہے دا چوکی داری بکنے تو اشا وارا مقرر کو تگا بر یک کی لیٹ تگا یک کی نشت تگا بدا کو آئی وارا بھی تگا آپ آرد تگا ای لیٹ تگا آرامی کو تگا لیکن مزنے کاہل اور مزنے سست تھا تو یک روچی واقعی ہیں کہ یک اسب سوار ایک وزگ آیا مسافر سوار اسبا وزگ آیا تو ہمیں کاہل کے یک کی لیٹ تگا چوکی دار اور ہما یک کی کاہل کے نشتگا آئی کشا تو ہما لیٹ تگی چوکی دارا ہما اسب سوار آرا توار پھر کو اسی او آجا تو روگ آئے بڑے تو چشکا مہربانی کا بیا ایک کنر یک دانگی منی دل سرا کپتا اشیار چست کا منی دپا بدے کنر یک دانگی ادا منی سینے سرا کپتا تو مہربانی کا چا اسپا چی ایر کا بیا اور ہمیں دانگا چا منی دل سرا چست بکا منی دپا بدے تاکہ منی ورم نی اے نامرادارا انچو تحمل نکا کہ ہمیں دانگا وقت بزیری دپا بکا آ اسپ سوارا سمجھے کہ شاید زانہ ای معذوری یا دستی حشکا وطی وارت نکا تو آئی اگو بابا مو اسپ سوارا چا منی ایر کا بگو آئے گا چی گوڑا تو وطی کشے گا بگوش کہ تی کررا نشتا ہمشیا را بگوش کی زیری تی دبائی دا نا گوشی تو ہما نشتگی نا چی گو آئی اگو نا مائی شیا را کدی کنرا نشی دبا ندیاں آئی گو پرچے نشتگی نہ گو کہ میں اسی دفاع یہ کنرا کدی نہ دیا جو پرچے نہ دیے سوارا جس کو تو جواب داتے کہ یک شبی یک روچی منی واری بیتا لیٹے گے اور آنشتہ بیتا یک کچھ کی آپ کو تھی ٹانگ مک کو اور منی دپ تہا مشت اور ایک امبختہ کچھ ایک نگل لیں نی میں اسی آرہ دیا کنرا میں دپا دیا نی اے چشے کاہل بھی تگا بدبخت بھی تگا کہ آپ کچھے کہ آئیے دپے دہا میز گئے اور آئیے رہ گلی نہیں نا کنر آئیے سینے سرہ ای رہے آئیے رہ دبا نہ کا تو حقیقت اشے کہ ماں ایک قدر وطارہ کاہل بنائیں تاکہ ماں ارادے عربی وطی کا نماز تو کا کار نہ بننے اور ہنچو مثلے ہما گڑیال چابیے کا چلانے روگیں دو رکاتا تو دو ہنچو کے گڑیال بار بجے سرا کہے تو پورا گھنٹی جن تو شش بجے سرا کہے تو نیم ساتھ گھنٹی جا تو ماں ہمیں پیما اگر دو رکات نیت کتا تو بزن دو رکات چابی مارا دیکھ بیتا پورا دوئی رکات ختم بے سلامت رینی اور اگر چار رکات نیت کتا تو گویا چار رکات کتا مارا چابی رستا تو ماں پورا ہمشے پادکائی نندے چاری رکاتا وانے خبری نکبی چھے ون تو چھے نمان تو اے ڈولا نماز نہیں یہ نماز ہے یعنی وانگ ہے چھے نوانگ بہتے تو بہرحال عزیزان محترم تو من عرض کن گائے تو کہ اے نفس اور اے دل کے اسنے اسی تو کا دو چیز جاگا کت نہ کا یکی وقت تو کا دنی مگا خیال بیت نہ کنتے تو بائدے کے مردم اے دلارہ متوجہ بکا با اللہ نے مگا خدا نے مگا نکجام چیزن کے مارا چا خدا یادا چا روکنتے ہما موانے کو جاما آت آ رکاوٹ کو جاما کے مرد مارا چا خدا یادا چا روکنتے تو آئیے متعلق من عرض کو کہ یکی مزنے زندے خوشی اور دومی مزنے غم اے دو چیزن کے مرد مارا چا خدا چا غافل کرنا ہنچے حالتی مردم سرا بیت کے مردم سب خوش بھی ہم مردم خدایا بھی یال کا یا ایک ہنچی حالت مردم اس طرح بے کہ مردم سک غمزدہ بھی دی تو آوادی بھی مردم خدایا ربی یال کا معمولی غم اور معمولی فکر کے استے مردم آرہ چا خدایا چا غافل نہ کا غم ہم چکے لیکن خدا یاد ہے
حضرت یعقوب علیہ السلام میں واقع ہیں. بیچارے حضرت یعقوب علیہ السلام غم کم میں غم نیت, حضرت یعقوب علیہ السلام غم کم میں غم نیا کہ یوسف علیہ السلام جدائی آچی اسی سرا کب تگت. یوسف ڈولے حسینی چکے محبوبے چکے جدا بھی تگت چا حضرت یعقوب علیہ السلام ہمیں چو گرے وگایت ہمیں چو گرے دے کہ از بازیں گرے وگا کے دویں چم میں اسپیت بھی تا کور بھی تا. اللہ تعالیٰ کلام پاک تو کا فرمان کرتے کہ حضرت یعقوب علیہ السلام اگرے تو گشتیا اسفا علی یوسفا, ہائے افسوس یوسف فراق سرا یوسفا منا رہی الادا وبیدت عیناہ من الحزن فہو کظیم. اللہ تعالیٰ فرمائنی کہ آئیے دوئیں چم اس پیت بھی چخاما چھے یعنی پور عیدگی براتاں کی دی یوسف عیدگی براتاں دی کہ میں پیت کے ہستی انچو مدت گستا انگا ابھی یوسف آرہ بیال نکا تو چکا چیے گوشت. قالو تاللہ تفتو تذکر یوسف حتی تکون حربا او تکون من الحالکین. دیدگی چکاں گو کیا ہے ابا قسم اللہ ہے تو ہمیشہ رضا یوسف آرہ ہمیں پہ میں یاد کنے یاد کنے یاد کنے یا تو یا سخت نادرائی یہ کشے یا وا دنیا ہاتھی رخصت پہ رہے انچو یاد کنے یوسف نی ودی حضرت یعقوب علیہ السلام چی جواب دنتے. سبحان اللہ نبی یہ شان آرہ بچار چی جواب دن باوجود ہے کہ غمے تو کا مبتلائیں اور غمان چی چم بھی شتگاں لیکن اے غمہ اور اے تکلیفہ اسی یہ دلارہ چا خدایا چی پڑا بھی غافل نہ کتا چی گوشی. انما اشکو بسی و حزنی الاللہ و اعلم من اللہ ما لا تعلمون. حضرت یعقوب علیہ السلام جواب داد کہ موتی رنج و غمارا موتی رنج و غمارا اللہ دیما شکایت کا نگایا چیزی غم کے منارہ پرے پیش پروردگار دیما منی کنا وعالم من اللہ ما لا تعلمون اور آہ برے کے از جانب پروردگار منارہ معلومی شمارہ معلوم نہیں. سبحان اللہ یعنی ذات حضرت یعقوب علیہ السلام کہ یہ غم کیا منی سر دور دا یہ غم منا رہا کیا دا معلومت حضرت یعقوب آ رہا کہ یہ غم بھی منی سر پروردگارہ آ رہا یوسف عظمن جدا پروردگارہ کو تھا لیکن پدا بھی رجوع کرنے گئے اللہ طرفا خدا یا چی غافل نے مات کی استی نا چکارہ کے جنت زہر گری مات ہردی چکارہ کے چند شہماتی تو چکا اگرچہ چمات دستہ شہمات وارتا لیکن اے چک چنگو گریوگے چنگو عرصی رچگاں لیکن پدا کہے ہم ماتے کٹا پتری ذاتے کے شہمات بھی منا ماتا جتا لیکن پدا ہم کٹا پتری ماتے کا. ہمیں پیما عزیزان محترم تکلیف دی از جانب خدا ات کا بندہ ہارا رستہ لیکن شان بندہ ہے ہمیں پیگ لوٹی کہ پدا رجوع خدا ہے نہیں مگا بکنتے ہیں اللہ طرف رجوع بکنتے ہیں. چونکہ عزیزان محترم مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ فرمان کتا کہ یعقوب علیہ السلام کے وقتی گشت کے منہ کی شکایت آ رہا اور وہ کی غمے اور رنج شکایت آ رہا ہم از پروردگار طرف کنا چیزیں کہ منع معلوم ہے شمارا معلوم نہیں تو ادا سے معلوم بھی
کہ آ کے کاملے بن گیا. آیا یہ حالت عام مردوں میں حالت کی بالکل جڑا ہے. عام مردوں میں طرح مصیبتیں کے کثیر گنا آتی اختیار بھی خدا یا ربی بدرد کرتے اور خدا دروازہ گارا بھی جلدی. لیکن ایک معمولی انسان نیا کاملے انسان اے اور عید کی مردوں برابر کتنا کنا ارے کارے پا کارا تے آساز خود مگیر کارے پا کارا تے آساز خود مگیر گرچے ماند در میں وستن شیر و شیر. اللہ نے کی بندہ نا وقی پہمت و حساب مکان آپ ہی کہہ مر رہے ہیں کہ تو سمجھے کہ ان کی تو ہی دل خراب ہے آئے نہیں دل نہ آئے مقام تک بلند ہے. جملہ عالم دی سبب گمراہ شور جملہ عالم دی سبب گمراہ شور کم کسے زب دال احق آگاہ شور. حقیقت ہے کہ یہ کافر کی گمراہ بتا بہمی وجہ نبی شنمن نے کہا بہی وجہ گشتی چی گشتی گفت اینت ما بشر ایشا بشر گفت اینت ما بشر ایشا بشر ما ایشا بستا ہے خواب مقر. آیا وہ کہ ما بھی انسانی ہی بھی انسانا مارا واب کے ایشا بھی واب کے ما بھی نانوری ہی بھی نانوری وہ چھوئی خدا رسول بھی تھا. لیکن اے بدنصیبانا اے معلوم نہیں کہ تئی کو آیا نہیں تو کا زمین و آسمان پر چنانچہ ہمیں بیت اللہ میں ابو جہل بھی ادھر ہو محمد رسول اللہ بھی ادھر ہو ابو جہل رو چیکنتے یک ایک بطی دیما پیشانی گیر کا سجدہ تھا اور محمد رسول اللہ کے وقت داخل کعبہ بھی تھے سید و شکتے بط محمد قدمانی طرف سجدہ بزر گیا نہ تو کا یہ پوچھے خدا آیا تھی یک پوالے جس کو سبحان اللہ بزرگانی دنیا عجیبی دنیا ہے کبھی وہ کی ناز یہ تو کا چاہے تھی کہ خدا ہے ناز اور آئے نہ حق اس کے ناز دے کے نہ پتیا کہ شفروج خدا ہے یاد ہے تو کا مطلب ناز تو کا خدا ہے جس کو تھی کہ اے پروردگار فرعون اگست کے انا ربکم الاعلا اور منصور اگست کے ہے انل حق اے پروردگار تو اینا نی مقصد تو یک تو اینا نی مجلول یک کی مقصد یک کہ فرعون آرا عزی بارگاہ لانتے سوک کلوں گتا سب اور منصور آرا رحمت عزی نازل کی تائی کرا. اللہ تعالیٰ سے جواب دار فرمائیتے کہ اے منی بندہ فرعون انا ربکم العالی گشتدت منی مٹائینے کے واسطہ منی گار کرنے کے واسطہ اور منصور ان الحق گشتگاہ وتی فنا کرنے کے واسطہ یعنی فرعون مطلب ایسا کہ خدا سچ نے اس کی منع اور منصور ای گشتگاہ کے منی وجود ہت چیز نہیں دنیا اس کا وجود یقین صرف پروردگار ہے. گفت فرعون ان الحق گشت پار گفت فرعون ان الحق گشت پار گفت منصور ان الحق گشت مار رحمت اللہ ای انارا در وفا رحمت اللہ ای انارا در وفا لعنت اللہ انارا در قفا. عزیزان محترم عوام الناس حالت سے مرچی کی مصیبت آنی تو کا اور رنج و غمے تو کا ہمیں چو رنج و غم محسوس کرنے کے ہیں کہ ہمیں رنج تو کا غمے تو کا وطارا ہم چو گرفتار کرنے کے ہیں کہ اکثر ایشانی زبان آتی خدا شکایت کرتے ہیں. یہ ڈولا نبے ہوئی اٹھی بلکہ مومن آرہ بائے دی کہ آ ہمیں بسمجی کہ اگر درد اور بیماری دیم داتا پروردگارا تو درمان بھی ہماری یہ برہ موجود ہی ہماری طرف رجوع دکھا ہم چھوٹے ہردے چکارا کے مات جن پدہ چک قدم آتے نہیں مگا رہو تو اگر از جانب پروردگار ترا رنج رستہ تکلیف رستہ بیماری رستہ تو پدہ ہماری کتا رجوع دکھا ہماری دربارہ رجوع دکھا پدہ علاج بھی حمودہ جی طرح رسی. سبحان اللہ چون شر گشتہ یک کیا اسی درد عزل یا رست درمان نیز ہم درد آز
یا رب درمانی زہم دل فدائے اوش دو جانی زہم اسی درد چمنی محبوب خدا جانے باچے منہ رستہ اور منہ یقین ہے کہ منی درد درمان بھی ہمو دیں درمان بھی ہمو دیں لہذا موتی دلارا آئی سر فدا کنا جانا را بھی قربان کنا چونے واجہے کہ منارا جنت بھی منی ارسانہ بھی پاک کنتے درد حض یا رست درمان نیز ہم دل فدائے اوش دو جانیز ہم نیمار چارہ گلوٹے کے مصیبت حقوق کے اسنا آچین کے مارا ادا کنگ لوٹا مصیبت وقت کے میں سرا کہتے تو آئی حق چین کے ماچے بوشیں علاج سوچ دے گی اللہ تعالیٰ مصیبتی چکا کہتے ہیں علاج چین فرمائنی ازا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ تعالیٰ فرمائنی کہ وقتی کی مصیبتی بہتی بگبیش میں سرا تو زبان گوما ہوتی ایجری جملے آنا بوشے اور دلے تو گا اشاری سرا یقین ہم دی دی جی انا للہ اے بوش وقتی مصیبت کے تئی سرا کپی یک نقصانی تئی سرا کپی یک تاوانی تئی سرا کپی یک موت مرگ میرانی تئی سرا کپی تو چی بگو سبحان اللہ چونے تعلیمی چونے زبردستی تعلیمی ہمیں خیال بکا اور یقین بکا بگو انا للہ ما درست کہتے ہیں اللہ ملکی اللہ غلام اللہ مولد نو کریں خیال دکا عزیزان محترم وقتی طرح ای یقین مندل تو کا پیدا بھی بھی ای یقین وقتی کے طرح مندل تو کا پیدا بھی بھی کہ مادرو اللہ ملکیں اللہ غلام و نوکریں یہ تو یاد دکا کہ یقین چکے زمین یہ مالک تو بے چکے جا گئی تو بگرے نی تو دی جا گئے اگر پروشے ہم طرح کا سچ نگوشی اگر تو اشیاء پنگلے بنائی نے ہم طرح کا سچ نوشی اگر تو اشیاء باغ بنائی نے طرح کا سچ نوشی اگر تو ایدہ کاکوس خانہ ہی ہڈکنے بھی طرح کا سچ نوشی ہر دے زمین وشی وطی زمین انتے ہر چے کام بکھا مالکارے وطی مل کے تو کا تصرف حق ہستے نی وقتی کے تو ای یقین کنے کہ ما درست اللہ ہے مل کی تو واجہ آرے وطی مل کے تو کا ہر تصرف کنتے آئی رہا ہستے خواہ آئی آرہ تکلیف بدا آئی را بیباک آئی را پشت بگی جی آئی راحت بدا آئی رنج بدا واضح اختیاری ای یقین کے وقتی تھی وجود تو کا کہتے ہیں تو یقیناً کہو خدا اچھے غافل نبے اور اللہ اچھے اللہ ذات تو کا تو مشغول بے غفلت تھی تو کا بالکل نہیں تھی اور پدا عزیزان محترم پدا خصوصاً وقتی کی ای خیال تھی دل تو کا پیدا بھی بھی کہ ای موت اے موت کے چرشیا چے مردم ترسن تے اے موت چی اے موت ترسلا حدیث تو کا اتکا الموت جسر یوسل الحبیب الالحبیب موت یک کوہلے موت یک کوہلے کہ محبوبہ رگو محبوب گومت دوچار گی جی آدستہ تھی محبوب پروردگار اور ایک اپت ہوئے لوٹے کی وطیزہ پروردگار آواتی رب گوما ملاقات بکنے داکی پہل سراچ نگز ملاقات نبی ای پہل موت پہلے دنیا تو کا ملاقات بھی تنا گو خدایا لوٹے گو خدا ہاں ملاقات بھی بھی موت پہلا چی گزے نی ملاقات بھی تو ای پہل بزن ذریعے ان طرح محبوب ملاقات تو موت مسلمانہ ہمیشہ محبوب موت دوست بھی مردمہ پچا کیا منتظر کہ کدی منارا موت بہتے کہ من گروہ وطی رب گوما ملاقات بکنے
چنانچہ بزرگان دین زبانہ بیماریانی وقتا ہمیشہ ہمیں صدا کرتا چی خرما روز کسی منزل ویران دے روان خرما روز کسی منزل ویران دے روان راحت جا قلبم وز پہ جانا دے روان نظر کردم کے گرائد بسری غم روزے نظر کردم کے گرائد بسری غم روزے تا کرے میں قد شادان و غزل خان دے روان تا کرے میں قد شادان و غزل خان دے روان تو عزیزان محترم حقیقت شیئی ویت تکلیف نہیں تو راحت ایویت راحت ہاں البتہ ہم نے بات کے صدمہ مردم آرہا کہتے شریعت ہمیں چو اجازت داتا کسی چمانی عرض کو دے رچا زبان خاموش بھی بھی دست و پاداں جی چوشیں خلاف شریعت حرکت مگی اور زبان خاموش بھی بھی صرف چمان چی عرص بھی رچی اور نہ کہ پا عرص رچے گا کنیا فائر بھی رسی اگر پا عرص رچے گا گندے مردک زندگ بگان تو خیر یک روچی نہ تو سب سال بگری کس طرح منع نہ کہا لیکن حرفی اگر بگری میسر شدے وصال حرفی اگر بگری میسر شدے وصال صد سال میں تمام بتمنا گری سن اگر پگری وگا کارشر بھی دن تے تو صد سال مردم اگری تگا لیکن پگری وگا مردک زندگ میں تو بہرحال عزیزان محترم تو حقیقت اسے کہ گریوہ کے شریعت منع نہ تھا پرچے کہ نبیان بھی گریتا لیکن جو نہیں گرے ہو چمانچے ارسش ریت چمانچے ارسش وطی ریت کا اور اے گریوت کیسے خدا آیا رہا محبوب ہے اے ڈولے گریوت کے چمانچے ارس دری چی چنانچہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ یا پری ناظرہ بھی بیمار جی بیمار جی ایک شخصی آئی ایک اندگہ شو جس سے کو واجہ چونے امیر المومنین تھی طبیعت چطور حضرت عمر فاروق کا جواب داد کہ منی طبیعت وش نہیں من آدھرہ بیمار آئی اگو واجہ تیدو نے مردمی چون بوشی ترارہ بائی دے کہ تو اگر بلی بیمار ہے بلے تو بگو الحمدللہ محوش تیدو نے مردمی گوشی کہ ہوں من بیمار من طبیعت وش نہیں حضرت عمر جواب داد تو گنو کیے تھی چونے سوچ دے گئے منارہ غلطی آیا تئی مرضی ہمیشہ کہ موتی خدا دیما وطارا بہادر پیش بدار خدا دیما وطی بہادر یا ظاہر دیکھنا چھ خدا مرضی ہمیشہ کہ آمنار ضعیف پیش دار گئے کہ اے عمر تو نزور ہے بتا ان چکے تپے مارتا تو آئیں تاکہ سر تپتے گئے خدا مرضی ہے کہ منی نزوریاں منا ظاہر بکاں اور موتی بہادریاں پیش بدارا بوشا کہ نہ منا ہچنے مت راہ نہ خدا مرضی ہے کہ منی نزوریاں ظاہر کنگے اور من بھی منا کہ ہو بے شک من نزوریاں من بیمارا متا تو باہو سبحان چون نے اعلی جواب دیا ہمیں پہنا یک بزرگ گریہ وغایا تھا یکیا جس کو کہ تو پرچے گریہ وغایا اسی میں شدی گا آئیے وہ تو بہن کسانی چکی ہے کہ شد طرح گری تو گری تو آئیے جواب دائے کہ من پرچے مگری ہوں کہ وقتی منی محبوب پروردگار ذل جلالہ منہ اے واسطہ شد آہ سے توبہ گرفتار ہوتا ہے تاکہ منی چمہ آئیت بھی رچی محبوب مرضی ہمیشہ کہ من بگری ہوں وہ من پرچے مگری ہوں اور حقیقت ہے کہ اللہ تعالیٰ بندہانی وقتی چمہ عرف محبوب ہے لیکن شرط اسی کہ زبان گو میں جزا فضا مبی بے تابی مبی تو ای چیز اللہ ہارا محبوب ہے بہرحال عزیزان محترم اے ہم آرہ سمارے چار روٹی کے صحابہ کرام دلے تو کا رسول اللہ چی قدر محبوب بیتا صلی اللہ علیہ وسلم وانا اکبر باواز بلند روح شریف اللہ وسلم
مرحبا صلی علی استم سنا خان رسول مرحبا صلی علی استم سنا خان رسول صد سلام من بجس میں پاک بر جان رسول اے سبا اے تیز مشتاقاں بدرگاہ نبی گو سلام دست باستا پیش ایوان رسول اے بلبلان گوشے گلزار احمدی صلو علی محمد و آل محمد تو من عرض کا نگایتوں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ذات اقدس کے اصلی صحابیان ہمیچو محبوب بیتا کہ تاریخ تو کا چوشی عاشق قصیہ نبیستا چوشی عاشق کے صحابہ بیتا گا محمد رسول اللہ تو اندازہ بکا صحابیان عشق و محبتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہن مبارکہ چی لبزی کے درست کو صحابیان وارتگا حضور علیہ السلام پوز مبارک آچی بینی مبارک آچی آپ ایک رتکہ بھی تو صحابہ سرٹ پہ بدن شرابتی مشتگش دلتو کا یہ خیال مکہ کی ایچ تو مردم طبیعت و نفرت کہتے جو مردم ہی پوزے آپا نہ چتی پوزے آپا نہ وار دبے آپا نہ وار حقیقت شین عزیزان محترم محبت محبت یک مزنی بلندی چیز جب ادنے جنین یہ تھی طرح محبت اگر نصیب بی بی تھی وہ لوگ جنے آدم بی بی طرح محبوب بی بی تو ہم سے وقت کہتے کہ تو آئیے لبزانہ چھوٹے ورے میرے نظر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب مزن قید اور لذت ہی محسوس بیتا صحابہ کرامہ وقت کے سرکار مدینہ ہے آیا نہ کم کہ آج نصیب بیتا دہن مبارک یا پوز مبارک اور پدا عزیزان محترم حضور علیہ الصلوۃ والسلام پر جسم مبارک میں جسم میں جسم حضور جسم ما سراچ بگر دا پاک پنچ گندے حضور علیہ الصلوۃ والسلام ہے سر مبارک اچ بگر دا پاک قدم مبارک تک بالکل پاکیزہ جسم بھی تا حضور بدن ہیدانی تو کا انتر خوشبو بو بھی تا امین چو نفاذت بھی تا اور حضور علیہ الصلوۃ والسلام چیزے کے استنجا پروشتا و تو دزماز پروشتا بیتا تو حضور علیہ الصلوۃ والسلام نے ہمیں ہر چیز کے بدن مبارکہ کے خارج بیتا درست کے اصلے پاک بیتا کر یک صحابیہ غلطی آتی حضور علیہ الصلوۃ والسلام نے یہ پری حضور رگ جتگا و تی رگ خون کشتی گی تھی پیالہ تو کہتا صحابی زانا تو نیگا آئیے خیال نہ کوئی پیالہ تو کا خون مانا آئیے غلطی سر آپ سمجھے وار حضور خون مبارک وار کنتی گوڑا ای شخصہ ای حضور خون برکتا چی اشیئے ہر ودی کی اشیئے بدنا چی ہید درد کا سوائے مسک و زباد بوا جگہ ہچ بو نگی اور یوکا اشیئے وطی جند نا بلکہ اشیئے ہفت ہشت نزل تک پشتا ہر چکی کی شانی پشت در پشت پیدا دیتا درستانی ہید تو کا چونکہ خون محمد اثر موجود بیتا درستانی ہید تو کا خوشبو بیتا یہ اندازہ دیکھا کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم جسم اقدس چونے باقی گئی جس نے بیتا گلانی طبیعت تو کا چپے میں نفرت کے بلکہ محبت بیتا صحابہ قربان بیتا سرکار مدینہ سر یہ تو اندازہ دیکھا کہ مرد صحابہ وقتی رسول عید والا محبوب بھی نی وقتی کہ رسول اللہ دنیا یلا دنتے نی تو اندازہ دیکھا صحابیاں نہ چنچو صدمہ رستہ بیتا چشی محبوب وقتی کہ دنیا حج رخصت بھی دی بڑا صحابیاں نی غم اندازہ تو بکانی چشی غم کے صحابیاں نی سر کبتا دیتا تاریخ تو کا یک شخصی سر چشی غم نہ کبتا چشی غم کے حضور وفات سر صحابیاں نی دلی سر کبتا دیتا اور نہ آئندہ چشی غم کسی سر کہتے لیکن چارے لوٹی مارا کہ صحابہ کرامہ ہمیں صدمہ وقتا ہمیں غم وقتا اشانی چی حالت دیتا لیکن اے درستیں
صحابیان ہی تو کا زیادہ ہوش و حواس حضرت ابو بکر قائم کشکب کا بھی تھا. تمام صحابیان کی زیادہ عاشق رسول اللہ ہے بھی ابو بکر صدیق بھی تھا اور زیادہ ہوش برجا بھی تھا بھی ابو بکر, ورنہ باقی صحابہ بے ہوش بھی تھے. لیکن حضرت ابو بکر کیفیت ہے بچار تمام صحابیان مجھ کا روشی من کان من کم یا بدو محمدن فإن محمدن قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا يموت. حضرت صدیق اکبر صحابہ یعنی دیما تقریر کن گئے اور بش گئے کہ کسی اگر محمد بندگی کو تھا, محمد عبادت کو تھا, محمد پوجا کو دگی, محمد آئی خدا دیتا تو آئیے رضانک لوٹی کہ محمد یک ساداری اچھا دنیا ہر رخصت بیشو. لیکن وَمَنْ كَانَ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوت. لیکن کسی اگر خدا عبادت و بندگی کو تھا تو خدا ہم آزادی کی زندگی آئیے رکھدی موت نے. خدا قرآن مجید آیت ونتی وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا. صحابہ گشنتے کہ ابو بکر صدیق کے ایک کلام کے معاش کو تو میں یہ حالت بھی گویا کہ یہ آیت میں پیسرا نیش کو تبھی تک منہ کی نازل بہ میں دلانی حالت تبدیل دی ماں ہوش تو کا اٹکے اور ماں پیسرا حضور غم تو کہے تھے نیما غم مم یلا کا دین خدمت تو کا مشغول بھی تھی. حالانکہ صحابہ نزدیکہ حضور سے زیادہ کہ محبوب بھی تھا کس نبی تھا لیکن آیا بھی یہ صدمہ ارے برداشت مارا بھی لوٹی کہ ماں حضرات صحابہ کرام نقش قدم اس طرح بروئے اور مصیبت اگر سرا پہ آیا تکلیف اگر سرا پہ آیا پریشانی اگر سرا پہ آئے تھی تو یہ ڈولا وطارا پریشانیاں نہیں تو کا یک دم مبتلا مکنے یہ رنگ تو کا کہ ماں خدا ہر سے بالکل غافل بھی دے کہ یہ میں گشن واسطہ یک زہر قاتل اور قیامت روچہ میں واسطہ مصیبت ہوگی. تو غرض کے منشوں میں خدمت عرض کن گائے تم کہ تجھی زند کے مرد مارا تو خدا ہے یادا چی غافل کنن یکی مصیبت اور دومی نعمت یکی مصیبت اور دومی نعمت. تو مصیبت متعلقہ تو من عرض اور آئیے علاج بھی پروردگار ہمیں سوجداد کے شما انا للہ و انا الیہ راجعون تو پیش نظر کرنے کے ماں خدا ملکی تو شما یکدم غم تو کا بیشتر مبتلا نبی قابو اور اختیار تو کا بیٹھے دونی مصیب دونی چیز کہ خدا یاد آتی مردمہ غافل کنتے نعمت خوشحالی دولت آسودگی خوشی مشکو فرمانی یا ایھا الذین آمنوا ان من ازواجکم واولادکم عدوا لکم فاحذروہم. اللہ فرمانی اے ایمان والے شمے جنین اور شمے اولادانی تو کا لاتی انچینا کہ شمے دشمنا شما ترشان کی پرہیز بکنے چو مبی کہ اے شمارا وطی تو کا ہنچو مشغول بدارن تھی کہ رائے حق کا چی شمارا برگشتہ بکن. اگرچہ نعمت دنیا ہے تو کا بات لیکن دنیا ہے تو کا اولاد اور جنین یہ ہما نعمت کے انسان ہے ہر چیز زیادہ دوست ہے. پمش کا اللہ تعالیٰ خاص طور پر دوینانی نام دے جنینے اور اولاد اور نی پروردگار ذل جلال یہ بیان کرنے گئے کہ یہ دو چیز ترارا کا منع چی روکن تھی تو چھپے ماں مرد مارا یہ اللہ چی روکا یکی اشی کے مثلا تھی اولاد یا کی جنین یک ہنچی چیزی چک تو بلوٹی
ہنچے فرمائشی استو بکنتے کہ آ خدا اور رسول حکم خلاف ہیں اور تو اشانی محبت تو کا قور ببے اور انشانی حبرہ بگرے اور خدا ہم ناراض بکنے یہ طریقہ ہے دومی طریقہ ایشی کہ آ و ترارا ہچ نہ گشا لیکن تو خود آیا نی محبت تو کا ہنچو غرق بے کہ آ ترارا اللہ ہچے غافل کنتی آیا نی محبت اور تو ہمیشہ نہیں گما مشغول بے خدا ہچے غافل بے تو دوئے اولی صورتہ گویا کہ مانعیت اختیاری دی کہ بنا تو وقت کی اختیار گما وطارہ تو خدا ہاتھ غافل کو اور دونی صورتہ غیر اختیاری تو اللہ تبارک و تعالی فرمان کن گئے کہ ہر چند کے دونی صورتہ نہیں تو کا مردم تو خدا راہ چھ کم و باز ہٹتی تھیں لیکن دیما ارشاد فرمائنی وَإِن تَعْفُوا وَتَصْفَحُوا وَتَغْفِرُوا فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ دراصل ایک واقعی پیشت کے گئی ہماری طرف اشارہ ہے کہ حضور علیہ السلام خدمتہ دنیا کی چیزیں مسلمان علم حاصل کرنے کے واسطہ اچکا اور آئینی مرضیہ کہ میں حضور گورہ زندے علم قرآن اور علم اسلام حاصل کرنے اور ان ظاہریں کہ ہر شخصی کے لوگ تو کا مزنے تو لوگ مزنے مردم کے وقتی ڈنہ رہتے تو لوگ بے رونق دی لوگ سر کے ڈنہ کر کے تو لوگ تو کا رونق نگی ہمیشہ لوگ جنینہ اور چکانی مرضی ہمیشہ کہ اے میں واجہ اور اے محس لوگ واجہ کے ہستے اے مروت پیغمبر دیوانہ شک روچہ موازینہ پہ علم وانے کے واسطہ میں گورا بنندہ میں دیوانے سپائیں اشانہ روکے تھے باوجود آئین روکے گئے گا پڑا بھی یہ حضور خدمت شتام تو اشان جیت کے چمہ مارا ہمیں جنین چکا روکتا داشتا دیتا ہما کے چمہ پیسرا آت گا آیا وہ بازی علم حاصل کتا مار رندہ پشکتے گا تو اشانہ مزنے ارمان بھی کہ ماں پرچی دے رہا آت کے یہ جنین چکا مارا روکے تو پشکیے تو چنانچہ عشاء آمی سمجھت کہ مارا نہیں لوگا ہوتی جنین و چکانا سزا کہ چیئے شما مارا روکتا بیتا تو خداوند ذوالجلالہ قرآن پاک کی آیت نازل کو کہ اگر شما عشانہ درگزر بکنے معاف بکنے ہی بہترے پرچہ کہ یہ شما وطی اختیاری چیزت شما عشانی عبر مگتی بیت کی نہیں تے نی آئین عبر سر شما تاخیر کو نی آ قابل ملامت و گردن زدنی نے عشانہ معاف بکنے گستگی قصورہ اشانی معاف دکھنے خدا بھی شمارہ معاف کرتے تو بہرحال عزیزان محترم تو حقیقت اشین ہر چیزی کے مردمارا چھے خدا یادا چھے غافل بکنتی آ شیطان ما شغلک عن الحق فہو تاغوتو کا حضور ارشادی کہ ہر چیزی کے ترارا چھے خدا یا چھے غافل بداری تھی آتی شیطان بکنی وہ ہر چیز نہیں حکیم سنائی رحمت اللہ تعالی ہمی مضمونہ بیان کرتے فرمائنی باہر چھے از دوست و آمانی باہر چھے از دوست و آمانی چھے کفران ہر پوچھے ایمان باہر چھے از یار دور افتی چھے زشتان نقش و چھے زیبان ہر چیزی کے ترارہ سے خدا دور بداری تھی خواہ کفر بھی بھی یا ایمان بھی بھی تھی تو آخرین چیزی تھی واسطہ حقیقتا خدایا چی دور داروں کی چیز مردوں میں واسطہ مصیبت و تباہی کاری تھی بہرحال عزیزان محترم تو چونکہ مال چونکہ اولاد اور جنین اس زیادہ تر کے استے مردوں مارا خدا یا زیادہ چی غافل کرنتے ہیں لہذا اللہ تبارک و تعالی فرمان کن کے شانچے پرہیز دیتا دو چیز معرض کو کہ دلے تو کا جمع بیت نہ کنا یا خدا اے محبت یا جنین چکانی محبت یک جنی آدمی روگایت آئی عدید کی یک مردی آدمی منی رندہ رندہ پیدا گی چکی جائے گندی منی دنبا پیدا گی دستی کو تو منی رندہ پرچی پیدا گی آئی جواب دا کہ بس مندی عاشق و شہدہ ہے میں ہی ہوں آسا تھی رندہ پیدا گا میں وقت پیدا گنے یا منی تی محبت منارہ زور کشانی تی نہیں مگر آ رہے گا تو جنی آدم ہوشیاریں جنی آدمی آہی حکو نادان
منی رنڈا سی پی داگے چکا پشتا پی جان بچار کے منی گوار پی داگے آچمنا گشتر حسینی خوبصورت شگو ہاں خوشی ہاں ایک پدا واپس کر رہے کہ رو چارہ نہیں آپ جی نہیں کہ واپس ہو واپس کے پر رہے تو جنی آدم اگر مشتی زوشی سرا دے اما تر رہے گوما مشتی جتی اور کشتی گفت اے عبداللہ اگر تو عاشقی گفت اے عبداللہ اگر تو عاشقی کر بیان دعوی خود صادقی ارے اے نادان تو منی ساتھی پیسر منی محبت دعویٰ کو کہ من تئی عاشقاں اور منی قدم کے اسنے زور تی عشق تو کا کشانہ تی رنگا تو دادا تو ہوتی ہی دعویٰ تو کا دروغ بند بھی تے پرچے کہ اگر تو ہوتی دعویٰ تو کا سچا بھی تی نہیں تے گڑا پسچرہ بر غیر افغن دی نظر پسچرہ بر غیر افغن دی نظر ای بود دعویٰ عشق بے ہنر عشق گویا کے تقاضا ہمیشہ کہ ترا ریت کی گوشی کے آشر کرے تو حمودہ دیما بکا وقتی تھی محبوب عشق وہ تو ہمیں نہیں مگر توجہ بکن دیکھ نہیں مگر توجہ ہی مکا بچار ایک ادنے جنی آدمی بھی یہ ابرا برداشت نہ کہا کہ آئی عاشق کے اسے دگی جنی نہیں محبت و دل تو کا جاگا بنا وہ اللہ کیوں یہ ابرا برداشت کرتے کہ آئیے بندہ آئیے محبت آ رہا یلو بدیا دگری یہ محبت تو کا وتی دلارے گرفتار دکھنا کیوں گویا کہ اللہ قبول کرتے ہیں عشق ہما آسی کہ خدا بغیر کرشنا نے دلا کی سوچی صاف کرتے ہیں عشق شولاست پوچھوں برف روخ عشق آم شولاست پوچھوں برف روخ ہرچ جوڑ معشوق باشاد جملہ سو عشق ہما آسے کہ ہرچے کے معشوق کا بغیر دوستان سوچی تو گار کنتی یقین اللہ محبت دل تو کا قائم داری حضرت ابراہیم ادھام واقعہ و شما عشقتا کہ آئیے چک وقتی کے جوان بھی پتے شہازہ مکہ کے نیکے مکہ کے پتارے وقتی درگی جی پھر جس کنتی کہ ہاں اسی منتی چک کا اس تو چھے ونتا قرآن ونتا اسی ہوا پا قرآن ونتا چھے ونتا حدیث ونتا اسی ہوا پا حدیث ونتا نماز وانے گئے اسی ابا تحجد بھی وانے گایا پتارا دوست پتارا دوست بھی پتا بلا شکر دل پشتا رہا فوراً الہام دی اللہ الہام کو دل تو کا اور پشتی حب حق ہو دل میں یا حب قصر حب حق ہو دل میں یا حب قصر جمع ان دونوں کو تو ہرگز نہ کر اے ابراہیم یا چپا رکھ دی یا منع رکھ دی اے دل تو کا دو چیزیں محبت بتنے کا یا چکے محبت ہے دل تو کا جاگا بتے یا منی محبت ہے فوراً تنبیہ دی ابراہیم آرا سجدہ تو کا کب دعا لوٹے تھے کہ اے اللہ لغزشی دیتا چمنا معاف دکا نی من یہ امتحان تو کا شاید منی پاک بلر زمتے منی دعائیں اے پروردگار کے اے چک منی کو تی درمیانا ہجابیں اے پروردگار منی اے چک کارا ہنی چا منی دیما چی ختم دکا تاکہ اے ہجاب منی کو تی درمیانا پشت مت دی دعایا کے رنگ چکارا گردے درد گری پیتے دے محمود آلیٹ جا آلیٹ جا آلیٹ جا چک گری ساد عزیزان محترم یاد دکا ایک مزنے بلندے مقام ملن بلندے درجے میں رشو میں بس نہیں آئیے تو کا کہ ماں آئیہ رب رسی بہرحال عزیزان محترم تو معلوم بھی کہ نعمت کیسے اسی متعلق ابھی اللہ فرمائنے گئے کہ اے اولاد اے مال اے جنین اے فتنہ و آزمائشہ اشانی تو کا ای قدر گرفتار مبیدن کہ خدا اچھی وطی تعلق آرہ بسندے انما اموالکم و اولادکم فتنہ واللہ عندہ اجر عظیم
تسبیح فرمائی نیتے پروردگار ذوالجلال کہ شما ربائے دے کہ شما منے اللہ وطی وامدار دکنے منے اللہ وطی وامدار دکنے چیزی کی ادا شما نیکیں کار کنے منی محبت دل تو کا جادہ دے تو من شمارا قیامتا یکیے صدگنہ شمارا عوض دے قربان بھی بے پروردگار حضور جلال ہے اللہ شان بچار ماں کو جاؤ میں عبادت کو جا میں معمولی عبادتان زیری پروردگار وطاوتی تمامی نعمتا مارا بنتی تو مارا مدنی ایک موقع خدا ہے جاتا یہ موقع قدر ان کا نرسی شیارہ حاصل بکنی ہن چونکہ ایک بزرگی گوشید خود کے بایدی چونی بازار را ارے چشی بازار کدی لگی دکھ گری مدنی بازار نفع نفع کن کمائنے خود کے بایدی چونی بازار را کے بیت گل می خری گلزار را چشی بازار ترہ کدی رسی کہ تو یک گلاب گل لے دے اور تمامی باغ گلانا خرید دکھا خود کے باید چنی بازار را کے بیت گل می خری گلزار را نیم جان بستان دو سب جان دہات نیم جان بستان دو سب جان دہات آنچ در وحمد نیاید آن دہات ایتی معمولی جان و ساہی کے اللہ ترہ داتا ہم یکی ساہی بشی تو دی گا منی سر قربان دیکھا یہ وہ فانی ساہی ایک خرشہ فنا دیکھا ما عبدی زندگی ترہ قیامت روچہ نصیب گا تو عزیزان محترم اے خلاصہ یا مرچی کی بیان و واضح اندازہ بھی مارا شمارا کہ حقیقتاً مارا مشغول با اللہ ذات نے مگا بیعد لوٹی اور رنج بھی انچو نکنگ لوٹی کہ خدا ہاچے غافل تو بھی نعمت بھی انچو نب انچو خوشیاں انتو کا بھی انچو گرفتار مردم بھی کہ خدا ہاچے غافل تو بھی بس اللہ تعالیٰ یہ مجلس آرہ قبول بکھا اور میں گوشت میں گناہ آنا معاف بکنتے ہیں اور اللہ تعالیٰ مارا شمارا صراط مستقیم نصیب بکھا الحمدللہ رب العالمین والعاقبت للمتقین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین محمد و آلہ و صحبہ اجمعین ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الفقر وقنا عذاب الدين بحرمة جد الحسن والحسين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين برحمته